اسان جو هي قومي ڪارڪنن جو قافلو سنڌ جي هر ان مڙس ماڻهو وٽ، هر ان غيرتمند پٽ وٽ، هر انهي سنڌ جي لاء جن جي دلين ۾ درد، محبت ۽ پيار آهي، انهن سڀني غيرتمندن وٽ ميڙ کڻي ٿا وڃون ته بابا ووٽ جنهن کي وڻي وجهو، اسان توهان کان نه گهرنداسين ۽ نه ئي توهان وٽ ڪڏهن آيا هونداسين، پر اهو توهان کي ٻڌايون ٿا ته سنڌ توهان جو تاريخي وطن آهي، ان ڌرتي ماء جي بقا جي جنگ ۾ اسان جي مدد ڪيو، اسان جو ساٿ ڏيو، اسان جو سڏ ڏيو ته ڌرتيء تئون ڌارن کي تڙي ڪڍون ۽ پنهنجي سنڌ کي پنجاب جي غلامي مون اسان جو هي قومي ڪارڪنن جو قافلو سنڌ جي هر ان مڙس ماڻهو وٽ، هر ان غيرتمند پٽ وٽ، هر انهي سنڌ جي لاء جن جي دلين ۾ درد، محبت ۽ پيار آهي، انهن سڀني غيرتمندن وٽ ميڙ کڻي ٿا وڃون ته بابا ووٽ جنهن کي وڻي وجهو، اسان توهان کان نه گهرنداسين ۽ نه ئي توهان وٽ ڪڏهن آيا هونداسين، پر اهو توهان کي ٻڌايون ٿا ته سنڌ توهان جو تاريخي وطن آهي، ان ڌرتي ماء جي بقا جي جنگ ۾ اسان جي مدد ڪيو، اسان جو ساٿ ڏيو، اسان جو سڏ ڏيو ته ڌرتيء تئون ڌارن کي تڙي ڪڍون ۽ پنهنجي سنڌ کي پنجاب جي غلامي مون اسان جو هي قومي ڪارڪنن جو قافلو سنڌ جي هر ان مڙس ماڻهو وٽ، هر ان غيرتمند پٽ وٽ، هر انهي سنڌ جي لاء جن جي دلين ۾ درد، محبت ۽ پيار آهي، انهن سڀني غيرتمندن وٽ ميڙ کڻي ٿا وڃون ته بابا ووٽ.